السلام علیکم ورحمۃ اللہ۔ ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ طبیعت صحت ٹھیک ہے سارے دوستیں دے؟ ویور، میں تہاݙا اپݨا پیارا بھرا فیض رسول کھوکھر، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ ویور، ݙیہدے پئے ہو کہ سارے اساں ٻیٹھے وے، بیٹا میݙا ہے، کزن، اے وݙے فہیم بھائی، سارے ویندے پئے ہیں، آکھسو پتہ نہیں کݙے کوں منہ کیتی ویندن یار۔ اڄ تہاݙے بھرا دا موڈ تھی ڳئے ٻئی گݙی گھنݨ تے۔ میݙا پتر آہدے، بابا، او وی گݙی گھنوں جیندے اتوں چھت کھلدی ہے۔ ویندے پئے ہیں گݙی ݙیکھݨ، دعا کرے کوئی سستی مل ونڄے تے اچھی۔ ایں ٹائم اساں پہنچے ودے ہیں، مظفر گڑھ کراس کریندے پئے ہیں تے شیر شاہ دے نزدیک ہیں۔ ہک دوست دی گݙی ہے، او کال کیتی سے، میں کہ آوݨ کرو تے میں ول ونڄݨے گیلانی ہاؤس۔ او دوست تاں ٻہوں امیر ہے، اساں تہاݙے بھرا ایویں غریبڑے جئے ہیں یار۔ اللہ دا شکر ہے کہ اپݨے چنڳا سرکل ہے، ناشکرا نہیں تھیوݨا چاہیدا انسان کوں۔ تساں ݙیہدے پئے ہوسو کہ تہاکوں پچھلی ویڈیو وچ وی ݙکھائم کہ لہلاندے کھیت، ادھر ایں سائیڈ تے ݙیہدے پئے ہوسو کہ ملتان دے امب تہاکوں پتہ ہے کہ ہر جاہ تے مشہور ہن۔ اے ہن وے ملتان دے امب۔ اے ݙیکھو دوستو، اے ہن وے ملتان دے امب، حالی پھلے کائنی، جݙݨ پھل ہی پون تاں ول وی کھاوݨ دی کوشش اپݨے پیسے نال کرݨی ہے۔ غریب بھرا کوں تنگ نہ کریسو۔ ٻیا سارے ٹھیک ہو یار، ہک کم کرو، ایہو فالو، سبسکرائب والا روز تہاکوں آکھݨا پوندے۔ میں تہاݙے کوں ڈھکیندا تاں نہیں جے کر چھوڑو ایویں سبسکرائب تاں۔ مارو اڄ سرچ مارو وی کوئی میں چینل کوں تاں سبسکرائب کر چھوڑو ہک دفعہ۔ تے انشاءاللہ تہاݙا بھرا گݙی گھنݨ ویندا پئے۔ ول ݙیہدے ہیں۔ فہیم بھائی گݙی گھنواوݨ ویندے پئے ہن۔ فہیم بھائی، کیا ریویو ہے؟ فیض رسول کوں فالو کرو، سبسکرائب کرو بھائی کوں، انہیں چینل کوں مونیٹائز کرو بھائی جان، مہربانی کرو سارے بھرا سنگت۔ یار ہݨ تاں من گھنوائی، میݙا وݙا بھرا وی آہدا ٻیٹھا ݙیکھو۔ دوستو، پہنچ ڳئے ہیں چناب پل دے اتے۔ پولیساں اڄ میکوں لڳدے کہ کائنی وے، کیونکہ الیکشن تھی چکے۔ ݙیہدے پئے ہوسو نا، نا کھا کے ٻیٹھے ہیں، لیکن اڄ منہ ولھیٹی ٻیٹھے نی ارشد ہے۔ اے وی تھکے ٻیٹھے سن ڈیوٹیاں کر کر کے۔ اے چناب دی پراݨی پل جتھوں رستہ ویندا ہا تلے ٹرین دی پٹڑی۔ اے چناب دی نویں پل، دریا وہندا پئے ہلکا پھلکا۔ اے ݙیہدے پئے وے کہ اتھوں ٹرین ٹپدی ہے حالی تک وی ایں پل دے اتوں۔ اساں آ ڳئے چناب برج دے اتے ماشاءاللہ۔ نیکسٹ آسی اڳوں شیر شاہ ٹول پلازہ تے ول اساں پہنچ ویسوں اپݨے جاہ تے کہ جتھاں گݙی گھنݨ ویندے پئے۔ دوستو، پہنچݨ والے ہیں ہݨ ٹول پلازے دے اتے، اڳوں آ ڳئے ہیں تے اڳے تہاݙے سامݨے ٹول پلازہ ݙیہدے ہونے ہیں، کوشش تاں میں کریسوں، لیکن اگر گھن وی تھوڑا تاں میری مرضی ہے۔ اتھاں وی پولیس اڄ ٻہوں گھٹ ہے۔ دوست ڈیوٹیاں کر کر، کر کر بے ہوش ہن۔ اڳوں کھڑے نے کسٹمر۔ کھڑے ہن۔ بھائی بیٹھے۔ چھولے، چھولے۔ دوستو، ٹول پلازہ ٹپ آئے ہیں، اڳوں کسٹم اہلکار وی کھڑن تھئے۔ ݙیہدے پئے ہوسو، اے 24 گھنٹے 10 دے اتے ہن۔ اڄ ٹھنڈی نہیں ݙتے پیسے۔ بس گزارو نہیں ہے، کیا نہیں سے۔ تہاکوں ݙکھیندے پئے کو چیک پوسٹ ہک پیٹرولنگ دی، جیڑھی کہ 2010 والے سیلاب دے وچ تباہ تھی ڳئی ہے۔ اتنا پیسہ لڳا کھڑے تہاݙے سامݨے، کوئی وی بݨاوݨ نہیں آیا۔ حکومت دا پیسہ کہ غریب دا ہوندا تاں بݨا ونڄے، اتنا ضائع تھیندا کھڑے۔ ویورز، گݙی تہاݙے سامݨے تہاکوں ݙکھائی سے، گݙی ساری دی ساری پینٹ آئی، مزہ نہیں آیا۔ ولے ویندے ہیں واپس۔ ہک ٻئے دوست ہے، گݙی میݙے کولوں کھڑی ہے تھئی، اوندے کولوں ݙیکھسوں انشاءاللہ کل ول تہاکوں او وی ݙکھیسوں کہ او گݙی کیویں ہے۔ تساں دوستیں سجیشن کرݨے کہ کیا گݙی کیڑھی صحیح ہے، کمنٹس وچ لازمی ݙسیسو میکوں۔ ٹھیک ہے جی، تہاکوں گݙی دا سارا وزٹ وی کروایا میں، گݙی دا انٹیریئر ٻہوں ہی میلا، ݙکھاوݨ دے قابل وی کائنا ہئی۔ تے انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ کل ٻئی گݙی ݙیکھسوں کہ شاید ساݙا سودا بݨ ونڄے۔ اور دعا کرائے کہ ساکوں کوئی اچھی گݙی مل ونڄے۔ آ ڳئے ہیں اساں اپݨے پیارے چوک قریشی، چوک قریشی۔ ݙیکھنے اپݨا پیارا تے سوہݨا تے من موہݨا چوک، تساں ݙیکھسو۔ شازین خان، چاچو ݙیکھسی شازین دی ویڈیو تاں قطر ٻہہ کے۔ چاچو آکھسی، اوئے شازین ٻیٹھا ہئی۔ جلدی آوݨ والا ہے چوک قریشی، مین چوک۔ اور اتھاں کافی زیادہ رش ہوندے چھوہریں چھٹکریاں دا۔ جیڑھے دوست شہر دے رہݨ والے ہن، او اتھاں آ کے اپݨا ایں ٹائم ٻہندن، گپ شپ کیتی، کیونکہ کھلا ماحول مل ویندے انہیں کوں۔ اتھوں ہی اچھی انہیں دی سیر و تفریح تھی ویندی اتھاں ٻیٹھے ٻیٹھے۔ ݙیہدے پئے ہو کتنا پیارا چوک ہے۔ ماشاءاللہ۔ ݙٹھے وے سئیں۔ کو پارکو چوک دے نال نال ایہو کیتے نے، لیکن سرہاݨی برادری نے قبول نہیں کیتا۔ انہیں کہ ساݙے علاقے دا چوک ہے تے ایندا ناں سرہاݨی بائی پاس ہی رکھیسی، اور انہیں اوہو ہی رکھی اور چنڳا کیتے نے۔ کیونکہ او ٻہوں پراݨے آباد ہن، اتھاں انہیں دے نال ہی ہووݨا چاہیدا ہئی۔